شامی شعر ݙیکھیں۔ ہنج تیݙے بعد اکھ چوں نہیں واندی، اڄ تاں نصرت وی لا کے ݙٹھے وی۔ ہنج تیݙے بعد اکھ چوں نہیں واندی، اڄ تاں نصرت وی لا کے ݙٹھے وی۔ اور جتوئی دی نظر، لطف کینی سیاݨے ہووݨ وچ، لطف کینی سیاݨے ہووݨ وچ، اوکوں پاڳل بݨا کے ݙٹھے وی۔ لطف کینی سیاݨے ہووݨ وچ، اوکوں پاڳل بݨا کے ݙٹھے وی۔ اور پنجتنی دے ناویں شعر ݙیکھیسو۔ پنجتنی ہووݨ ایݙا سوکھا نہیں، پنجتنی ہووݨ ایݙا سوکھا نہیں، ہاں تے برچھی چلا کے ݙٹھے وی۔ بہت شکریہ۔ ایہو سماعتاں تہاݙیاں رہسن۔ اڳلے شاعر کوں دعوت ݙیندا پیاں۔ شاعر وی ہے، سوہݨا وی ہے۔ داد تاں تساں ݙیسو، لازمی ڳالھ ہے۔ میں تہاݙی بھرپور بھرپور تالیاں دے وچ دعوت ݙیساں۔ تہاݙیاں سماعتاں ݙسیساں تساں کیویں سݨے۔ ٻہوں دور توں آئے شاعر شہباز مہتر، ہک واری بھرپور تالی۔ ایسے تو، ایسے تو۔ آؤ بھیا۔ کافر دا خدا نال کوئی واسطہ کینی، تہوں تیݙا وفا نال کوئی واسطہ کینی۔ کافر دا خدا نال کوئی واسطہ کینی۔ ہݨ پھیل ڳئی ہے جسم اندر ایندے اداسی، ہݨ ایندا دوا نال کوئی واسطہ کینی۔ ٻہوں وقتاں میں روساں تے توں کھلسیں، بھلا تھیسی اے کیویں؟ کیوں میݙا خدا نال کوئی واسطہ کینی۔ آخر اچ میں ہک ݙو شعر، ہک غزل، سرائیکی غزل توں، صرف تہاکوں چارج کرݨ واسطے تھوڑی تھوڑی ترنم وچ بس۔ کیا ݙساں۔ سچ کوں سٹ کے جیکر جان دے جوفے آلے بخشے ویسن، شانے کنے کوئی نہ پچھسی کوفے آلے بخشے ویسن۔ اپݨے تن کوں ویچ کے کھندن، کہیں مسکین دا حق نہیں کھندے۔ کوٹھے آلے بخشے ڳئے تاں کوٹھے آلے بخشے ویسن۔ اور مک پئے ہیں نہ تاں یار بڑے زور تے آسے۔ مک پئے ہیں نہ تاں یار بڑے زور تے آسے، اساں لوک اداکار بڑے زور تے آسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت تیݙو پوڑے، سوہݨے تاں تیݙی کار بڑے زور تے آسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت تیݙو پوڑے، سوہݨے تاں تیݙی کار بڑے زور تے آسے۔ توں تاں آہدی کجھ نہیں تھیندا، توں تاں آہدی کجھ نہیں تھیا۔ توں تاں آہدی کجھ نہیں تھیندا، توں تاں آہدی کجھ نہیں تھیا۔ سچ ہے تیکوں کجھ نہیں تھیندا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیا۔ میݙی حالت ݙیکھ ہاں پاڳل، 2 ٹکے دے بندے میکوں تیݙے ناں دے مہݨے ݙیندن۔ اوکوں مل کے اللہ حافظ آکھن چا، حالانکہ میں جلدی وچ وی کائنا۔ اوکوں مل کے اللہ حافظ آکھن چا، حالانکہ میں جلدی وچ وی کائنا ہم۔ اور اے تاں میکوں پتہ ہے ول آسی، غم کوں کہیں دی دعا ہے ول آسی۔ ساہ سیاݨا ہے ویسی نہ ولسی، مونجھ ڳالھی بلا ہے ول آسی۔ توں میݙے دل کوں صحیح سمجھدیں تاں، توں میݙے دل کوں صحیح سمجھدیں تاں، دل کوں بے تاب کیوں نہیں ہے ݙیہدا؟ توں میݙی نندر کھس کے ونڄ سمدیں، توں میݙے خواب کیوں نہیں ہے ݙیہدا؟ اور عشق دا جرم وی بے شک ہوسی، حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ میݙا سنگتی میکوں مخلص نظردے، آکھاں سگریٹ پلا چاٹاں مریندے۔ میݙا سنگتی میکوں مخلص نظردے، آکھاں سگریٹ پلا چاٹاں مریندے۔ میں ہݨ جیڑھی شاعرہ کوں دعوت ݙیندا پیاں، یقیناً اتنے وݙے مجمع وچ، اتنے وݙے سامعین دے وچ۔ بݨائی ہے انسان دی۔ میں فخر محسوس کریندی ہاں کہ میں انساناں دی محفل وچ ہک انسان پڑھی۔ عورت اور مرد دی تخلیق بعد وچ۔ اور میں التماس کریساں اپݨے تمام بھراویں کوں، کیونکہ اتھاں ہک باادب شخصیت بھائی شیخ ندیم سئیں نے اتنی خوبصورت محفل سجائی ہے تے کجھ سڄے کھٻے ناراض نہ تھیسو، میں تہاݙی ماں ہاں، بھیݨ ہاں۔ کجھ جانوراں دیاں آوازاں وی محسوس تھئن انساناں دی محفل وچ۔ میکوں داد نہ ݙیوائے، میں داد